l'exercice d'aujourd'hui traite les nombres réels. Donc là بغيتو تحاولوا معاه فيه شي افكار زوينين. surtout في question 2 غنستعملوا l'analyse synthèse ou bien la marche en arrière باش نبينوا هذه. هذه تقنية مفيدة جدا. alors قرأوا جيدا التمرين. Donc le but est de prouver que l'ensemble E est dense dans R. Donc est dense dans R. Première question pour tout n de n. On pose xn et هذه. 1. Montrer que quel que soit n de n, xn appartient à E. Donc là, bien sûr, soit vous allez utiliser la récurrence, c'est la plus simple, ou bien le calcul. هتكتب هذه تستعمل البينوم dans Newton. Alors 1. Donc pour tout n de n, هذه xn يمكن نكتبوها على شكل. Donc xn est égal à la racine de 2 moins 1 de tout à la puissance n, donc est égal sigma k allant de 0 jusqu'à n de ckn. Donc on a la racine de 2 à la puissance k, on a moins 1 à la puissance n moins k. هذه bien sûr je يمكن نكتبها على شي شكل من هذا. خصني نفرقها les termes pairs et les termes impairs. Donc k allant de 0 jusqu'à n, allez pour k pair. Donc ckn, la racine de 2 k ناقص 1 à la puissance n moins k, donc plus sigma أخرى ديال les nombres impairs k هنا jusqu'à n ديال ckn, la racine de 2 à la puissance k moins 1 à la puissance n moins k. هذا pour k impair. دابا ديال هذه لي k pair خصني ندير ان شونجمون d'indice. يعني نوضع شنو نوضع k كيساوي 2p. donc k كيساوي 2p. فاش كيكون كيساوي 0 حتى 2p تكون كتساوي 0. دونك p غيولي من p كيساوي 0. فاش k يكون كيساوي n, p شنو كيساوي n sur 2. دونك انا غناخد la partie entière de n sur 2. دونك هنا هذه سي k هو اللي كنعوض حيت هاد n راه يمكن نكتب k كيساوي n. هنا كنعوضو ب 2p. هاد n جو لو توش با، كنعوض هاد k لان حتى هاد n واخا تشوف هنا n يعني هنا كون k n او بيان k est égal à n. هنا la racine de 2 هنا bien sûr 2p وهنا moins 1 هنا كذلك 2p. non غتكون n moins 2p. n تاد n je le touche pas moins 2p plus هاد سيغما. دونك هنا ميمشاج غدير شونجمون. دونك هنا فاش غدير k باغ اكزومبل كيساوي 2p plus 1 ولا 2p moins 1. دونك فاش k يكون كيساوي 0 p هنا غيبدا بالواحد. فاش دونك k يكون كيساوي n دونك p يكون كيساوي n moins 1 sur 2. تاخد لا بارتي اونتيغ نتاعها. دونك c'est 2p plus 1 هنا k هنا n هنا la racine de 2 à la puissance 2p plus 1 هنا moins 1 n moins 2p moins 1. انا مبقاش عندي المكان. المهم هذه راه n moins 2p moins 1. دونك هذه يمكن لي نكتبها كذلك sigma من p allant de 0 jusqu'à donc la partie entière de n sur 2 c'est 2p n. هاد la racine de 2 شنو غتعطيني؟ هي la racine de 2 يعني نكتبها 2 à la puissance p يعني غتعطيني 2 à la puissance p. هنا هادي دونك n moins 2p هادي بلس هنا واحد لا راسين دو 2 غنخرجها نعمل بها. هنا غتبقى لي في سيغما من p allant de 1 jusqu'à moins 1 sur 2 la partie entière نتاعها bien sûr c'est 2p plus 1. هنا n هنا دونك غتبقى عندي فقط لا راسين غتبقى عندي لا راسين دو 2 à la puissance de p دونك هي 2 اس p. هنا 2 اس p هنا نضربها في moins 1 اس n
moins 1 moins 2p moins 2p. Donc هذا il appartient à z bien sûr, il s'écrit sur la forme p. هذا elle s'écrit avec sous la forme de la racine de 2 fois q. هذا اللي بقى لنا راه il appartient à q à z. دابا حنا استطعنا نكتبوه على شكل donc p plus la racine de 2 fois q avec p et q. هذا كينتمي z, q كينتمي ل z. donc soit quel que soit n من n هاد xn appartient à e. نمروا الأسئلة المواليين. دابا راه كاين واحد شويه صداع حدايا هنا، خصني نبدل المكان. دابا بالنسبه لكيستيون 2 هي اللي غنشوف واحد لا تكنيك. قال لك مونطري كي اكزيست واحد n 0 دو n تيل كو x n 0 كبر من 0 و سوبيريور ايكال ا b موان a. دونك بيان سور بالنسبه ل n 0 هذه avec n 0 دو n يعني غتكون عندك لا راسين دو 2 موان 1 على بويسونس n 0 يعني هذه راه بيان سور سوبيريور ا 0. هذه دونك ما كتحتاجش، راه باينه. يمكن لك عاد تكتبها على هذا الشكل، واحد على لا راسين دو 2 بلس 1 بويسونس ان. دونك هذه ستريكتومون بوزيتيف. بالنسبه للاخرى هي اللي غنشوفوا فيها واحد لا تكنيك. دونك لاناليز سانتيز. دونك بالنسبه لاكس ان 0 غيكون كيتكتب على شنو؟ على هذا الشكل، لا راسين دو 2 موان 1 على بويسونس ان ان 0. دونك خصني نبين هاد الاصغر من بي موان ا. بالنسبه لاكبر من 0 حنا باينات. دونك انت غتنطلق من هذا وغتبحث على ان 0. غتمشي بحال درتي مارش انا لي سانتيز. فاش غتلقى هذا ان 0 دابا غتبقى تمشي اون اغير، هاد لي مارش. فاش غتلقى هذا ان 0 غتتم هاد لا ديغنيغ ايطاب، غتولي هي لا بروميير ايطاب، غتولي راجع هكذا. وهذه لافون ديغنيغ غتولي هي لا دوزيام، وانت حتى توصل للنتيجه اللي طلبوا منك. دونك هذه هي لي تكنيك كون فا ايتيليزي. دونك غنفا نطلقوا من هذه ونشوفوا شنو غنوصلوا. يعني انا علاش كنقلب على هذا ان 0 خصني نعزلو. دونك هاد ليكسبرسيون اي بوزيتيف، دونك يمكن لي ندخل على بالالين. الين هو اللي غينزل لي هاد ان 0. دونك غتولي هنا ان 0 الين لا راسين دو 2 موان 1 inférieur donc à ln b moins a. لأن b moins a donc tel que بعد عندهم نقراو مزيان السؤال. a صغر من b donc b moins a يكون بوزيتيف. دونك دابا هاد لا راسين دو 2 موان 1 هادي يعني هي واحد على لا راسين دو 2 بلس 1. هادي لي اونكادري اونتر 0 اي 1. دونك الالين تاعها غيكون نيجاتيف. بالتالي لا ضربت فيها في هذا التعبير هذا دونك لا ضربت في واحد على هذا غادي لا ضربت ولا لا قسمت عليه ضربت واحد على هذا التعبير. خصني نعكس هذه لينيغاليتي. دونك غتولي عندي ان 0 اكبر من ln b moins a sur ln la racine de 2 moins 1. المهم نكملو، كنوقف هذا باش ما نبرزطش. الوغ قلنا خصني دونك نزيد نكمل. دونك بالتالي شنو غناخد انا ان 0 جو بروندر. دونك ان 0 من ان شنو غناخد؟ دابا هذا التعبير هذا ماشي مكينتميش جو سي با اسكي لا بارتي ا زد او نو. دونك خصني ناخد لا بارتي اونتيغ ديالو. ولكن الا خديت لا بارتي اونتيغ جو سي با واش هاد لا كونتيتي نيجاتيف و بوزيتيف، لان انا كنقلب على واحد الان من ان. دونك جو في بروندر كوا ان 0 ايت ايغال ا دونك لا فالور absolue ديال هاد ln b moins a sur ln
la racine de 2 moins 1. Donc bien sûr غناخد la partie entière ديال هاد E ديال هادي plus 1. هي قلت خصني قبل ما ندخل بلا بارتي ديال اونتيغ ديالها خصني ندير لها لا فالور ابسولي باش ناسوري ان هاد ان زيرو من ان، حيت ما عرفتش هاد لا كونتيتي واش نيجاتيف ولا بوزيتيف. دونك نتا غتنطلق، هادي هي لا ديغنييغ ايطاب لي وصلت لها، هادي هي اللي غنطلق منها الاولى وتبقى ما tu vas faire marche arrière. هادي لا ديغنييغ غتولي هي الاولى، هادي الدوزيام اي انسي دو سويت. الوغ هنا جو alors prenons n0 est égal à E de la valeur absolue de ln b moins a sur ln la racine de 2 moins 1 plus 1. دونك نتا بغيت شنو بالنسبه لهاد لينيغاليتي ديال لا بارتي اونتيير اش كتكون هي x supérieur égal à e de x. نكتبها هنا e de x inférieur égal à x و x strictement inférieur à e de x plus 1. يعني هذا هو x ياك، غيكون عندك لا فالور ابسولو دو ln b moins a sur ln la racine de 2 moins a moins 1 inférieur à quoi? Strictement inférieur à quoi? هذا هو n0، يعني غتسميه n0 هو التعبير كامل. هذا هو x، هذا اللي داخل هو x، وعندنا x strictement inférieur à e de x plus 1. e de x plus 1 هو هذا، هو n0، هو n0. donc ce qui implique que دونك الا كانت لا فالور ابسولي ديال هاد التعبير صغر من n0، يعني راه التعبير بنفسه صغر من n0. ln b moins a sur ln la racine de 2 moins 1 strictement inférieur à n0. ها ترجعي لهاد لي زيتاب بقات تمشي عكسيا، يعني كتبقى غادي من هادي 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 et ainsi de suite. donc ce qui implique que دونك غنضرب في غتقلب غتولي n0 في ln دونك الا ضربتي في ln هادي في ln la racine de 2 moins 1 غتكون inférieur à ln b moins a. يعني ضربنا في واحد لا كونتيتي اللي هي نيجاتيف، داكشي علاش تشونجا هاد لوردر. يعني هاد الان زيرو غنطلعو لهنايا، يعني غتكون هنايا دابا ce qui implique que la racine de 2 moins 1 à la puissance n0 inférieur donc inférieur à p moins 1. donc il existe donc il existe il existe واحد n0 de n tel que x n0 strictement supérieur à 0 et inférieur, strictement inférieur à p moins a. L'autre question, montrer qu'il existe un m de z tel que a strictement inférieur à mxn0 ou mxn0 strictement inférieur à b. Alors, une indication. Prenez m هو la partie entière de a sur x0 n0 plus 1. donc غتستعمل donc m غتاخد m هو e ديال هاد a sur x n0 plus 1. donc غدير لونكادغومون كيما كنديرو ديال لا بارتي اونتيير، يعني غيكون عندك m يعني اللي هو x supérieur égal à e de x ou strictement inférieur à x à e de x plus 1. يعني هاد
x في هذه الحالة هو a sur n xn0. donc a sur xn0 غيكون strictement inférieur e de x plus 1 هو m هو هذا، و supérieur égal à quoi؟ supérieur égal à e de x. e de x هو هذا، هو m moins 1 هو هذا، يعني هو m moins 1. دونك هذا m. دابا غضرب بيان سور في xn0. xn0 بوزيتيف، دونك غتعطيك m في xn0 موان xn0 inférieur égal، غتبقى عندك هنا a، هنا m في xn0. يعني ديجا حنا لقينا واحد بروميير بارتي في هاد لينيغاليتي، يعني لقينا a strictement inférieur à mxn0. دابا انا دونك باقي لينا نبينو ان m في xn0 صغير من b. دونك في نظركم شنو خصنا نستعملو؟ خصنا نستعملو هادي الاولى 2. دونك يعني هادي دونك قلنا دونك a صغر من m في xn0. وعاوتاني هادي شنو غتعطينا؟ هادي a m xn0 moins xn0 inférieur égal à a، donc implique que m xn0 inférieur égal à a plus xn0. ودابا شنو لقينا في واحد السؤال سابق؟ لقينا xn0 strictement inférieur à b moins a، يعني هذه غتكون strictement inférieur، نعوض xn0 يعني a نخليها هي، حيت لقينا xn0 strictement inférieur à b moins a، دونك نعوض xn0 ب b moins a. دونك هذه مشات مع هذه، دونك دونك ها هو هذا راه لونكادرومون ديال ام في اكس زيرو اللي كندير في اكس ان زيرو، هذا ام. دونك ام في اكس ان زيرو ستريكتومون انفيريور ا بي، دونك دو ام في اكس ان زيرو ستريكتومون انفيريور ا بي. دونك هذه نسميوها ايطوال، هذه دو زيتوال، دونك دو ايطوال اي دو زيتوال قلنا et 2 étoiles, on a mxn0 strictement supérieur à A ou strictement inférieur à B. شنو قالك السؤال الموالي؟ حنا بينا هادي، قالك montrer que mxn0 appartient à E. صافي هادي باينة. donc on a xn0 appartient à E، on l'a démontré. Et M appartient à Z. Donc xn0 إلى عندنا xn0 appartient à E. donc كيتكتب على شكل il existe واحد P et Q de Z tel que هاد xn0 il s'écrit sous cette forme P plus la racine de 2 Q. donc il a ضربنا في M avec M xn0 on va se trouver que il est égal à M P plus la racine de 2 M P. donc هذا il appartient à Z، هذا il appartient à Z، وهنا مسبق بلا racine de 2، donc on a M xn appartient à E. En conclure, on a trouvé que M xn0 appartient à E et il est encadré entre A et B. Donc qu'est-ce qu'on conclut? On conclut que E est dense dans R. E est dense dans R. Merci pour votre attention et à la prochaine.